إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ያው ኢንሻአላህ የዛሬ 15 ተነጋገርነው መሰረት ስለ ሀጀር ጠቅላላ ያለ ነገር እናቀርባለን እንደሚል ነበር ኢንሻአላህ። ከተልኺስ የሚደረገው ከኪታብ مطلع الفجر في فقه الزجر بالهجر የሚለው የሼክ أبي أسامة سليم بن عيد الهلالي السلفي الأثري كتاب تلخيص يدربو ናቸው። ይህ ኪታብ በተለይ الزجر بالهجر በሀጀር ሰውን ስርዓት ማስያዝ የሚለው ነገር ምን መምሰል አለበት፣ ሀጀር ሸሪዓችን በምን አይነት መልኩ አስቀምጦታል፣ እነማን ናቸው ሀጀር መደረግ ያለባቸው፣ በተለይ ከአህለል ቢድዓ ከፍተኛ ጥንቃቄ እና ሀጀር ማድረግ እንዳለብን በሰፊው ዳሰዋል። በመጨረሻም እንደውም መዝሀብ ሼክ الاسلام ተይሚያ في الهجر የሚለውን አስቀምጠዋል። ይህን ኪታብ ሙጣላዓ ማድረግ በጣም አስፈላጊ ነው። ከሚያቅሰው ጋር ሆናችሁ መመልከት ያስፈልጋል። ምናልባት ኪታቡን ሙሉ ማቅረብ ወይም ደግሞ ሙሉ ጠቅለል አድርጎ ማቅረብ አስቸጋሪ ሊሆን ይችላል። እያንዳንዱን ማቅረብ በጣም ረጅም ጊዜ ይፈጃል፣ ራሱን የቻለ ደርስ ያስይዘናል። ስለዚህ ከዚህ የተወሰኑ ነገሮችን ኢንሻአላህ እየወሰድኩኝ ለማስታወስ እሞክራለሁ። መጀመሪያ الأصل في الهجر بين المسلمين المنع። እንግዲህ ሀጅር ማለት አሳሰን በመሰረቱ ያው መተው ማለት ነው። ሉገተን ሸርዓን እዚህ ጋር ሀጅር የሚፈለግበት አንድን ሰውዬ ማኩረፍ ከሱ ጋር ግንኙነትን ማቆም ማለት ነው። ማኩረፍና ግንኙነትን ማቆም በተመለከተ አስሉን ስናየው ሀጅር በሙስሊሞች መካከል ክልክል ነው። አስሉ ማለት ነው መሰረቱ لقد حرم الإسلام البغضاء والحسد والتدابر وحض على التواد والتعاطف والتراحم ይላሉ ሼክ እስልምና በርግጥም መጥላላትንና ምቀኝነትንና ጀርባ መሰጣጠትን ከልክሏል። በመዋደድ በመተዛዘንና በመፋቀርን አደራ ብሎ ያዛል። ስለዚህም ولذلك يجب على المسلم أن يتقرب من إخوانه في الدين عقيدة ومنهجا. ስለዚህ ማንኛውም ሰው ማንኛውም ሙስሊም በአቂዳም ይሁን በመንሃጅ ልክ የሱ ተመሳሳይ የሆኑ ወንድሞቹ ዘንድ መቃረብ እንዲሁም ደግሞ የተሐበበ ኢለይሂም ወደ እነሱ መዋደድና መስተጣዐ ኢላ ذلك ሰቢላ በቻለው መልኩ ሁሉ ከነሱ ጋር መቀራረብና መዋደድ ይኖርበታል። በአቂዳና በመንሃጅ አንድ ከሆኑ ወንድሞቹ ጋር በተለይ ማለት ነው። ولا يأتي بما ينقص ذلك بشيء ولو كان في نظره حقيرا أو في نفس الأمر صغيرا نا ይህን ውዴታ ይህን ግንኙነትና መቀራረብ መዋደድና መተዛዘንን ሊያጎል የሚችል ማንኛውም ነገር ማምጣት የለበትም። በሱ አስተያየት ቢናቅም እንኳ ትንሽ ነው ብሎ ቢያስብም እንኳ فلا يؤذيه ولا يجرحه ያ ሙስሊም ወንድሙን በተለይ በአቂዳና በመንሃጅ ከሱ ጋር አንድ አይነት አቋም ያለው ሙስሊም ወንድሙን አዛ ሊያደርገው ሊያስቸግረው አይገባም። በንግግሩ በእንቅስቃሴው በተግባሩ ولا يجرحه እሱንም ደግሞ ስሙን ሊያጠፋና ችግር አለበት ብሎ ሊነክፈው አይገባም። ولا يخاطبه بما يكره በሚጠላው ነገር ሊያናግረው አይገባም። ولا يلمزه ولا يهمزه ولا يغمزه ولا يسخر منه በአሽሙር እንዳይወቃው እሱ ላይም እንዳያላግጥበት ولا يضحك غيره منه ሌላም ሰው እንዲስቅበት ማድረግ የለበትም። ولا يغتابه ማማትም የለበትም። ولا يرضى بشيء من ذلك من أحد في حضرته እሱ ባለበት ቦታ ያ ሙስሊም ወንድሙ ያ ሰለፊ ወንድሙ ያ በመንሃጅ ላይና በአቂዳ ላይ አንድ አይነት አቋም ያላቸው ወንድሙ እሱ ባለበት ቦታ ላይ ምንም አይነት ነገር እንዳይደርስበት መከላከል አለበት። በንግግርም በድርጊትም በጥቋም በጽሁፍም በማንኛውም
ምክንያቱም الله يعلم خائنة الأعين وما تخفي الصدور ولهذا إلى اللزيم ولما كان هذا ركن الدين المتين يدين أنكر ما أذننا مسوسو سلهنا الذي تجتمع عليه جماعة المسلمين المسلموች جماعة የሚገኙበትና የሚሰበሰቡበት መሰረታዊ ነገር ስለሆነ كان الهجر ممنوعا هجر በመሰረቱ ምን ሆኗል ክልክል ሆነ وجاءت النصوص تترى في النهي عن الهجر والزجر عنه መረጃዎች በገፍ መጥተዋል ይላል هجرን የሚከለክል ሲሆን ከዚህም ያስጠነቀቀ ولذلك حرم الله التباغض والتحاسد والتدابر لازم من الله متعلاتن عنده ሌላው ላይ ምቀኝነትን ማሳየትና ጀርባ መስተጣጣትን ይከለከለው ይላል وما شرع من الهجران فهو للحاجة اصل የሆነው ሳለ ግን ሀጅር መኖር አለበት የሚለው ሸሪዓ ደግሞ ያስቀመጠው አስፈላጊነቱ እንደ አስፈላጊነቱና እንደ ቦታው ነው ይላል لأنه قد يكون في بعض الأحايين مكناتم عندنا جزء هنا لا بد منه للمعالجة لبعض الأدواء في النفوس عندنا نفس وسط كم يمجنوا بشتاوت لما كم لما استعمم سيبال يجد هاجر يسفل لجبت جزء هنا ينور الله ولحاجة تقدر بقدرها سلزي يعندنا حاجة دقمو يا نجار أسفل لاجنا سيبال لذا بشتاء فوسنو سيبال دقمو عند أسفل لاجنته عند عنقب جابينته يمتنا لنا وقدرها 3 أيام قدر سنتنا سوستك أنه بزو حديثوች ይሄን በተመለከተ መጣል የተወሰነውን ብቻ ተክሰን ለማለፍ እንሞክራለን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አቢ አዩብ አልአንሳሪ رضي الله عنه በዘገው ሐዲስ ላይ ምን አሉ لا يحل لمسلم أن يهجر أخاه فوق 3 ليال يلتقيان فيعرض هذا ويعرض هذا وخيرهما الذي يبدأ بالسلام أخرجه البخاري ومسلم من قال رسول عليه الصلاة والسلام لما نياو مسلم أي فكر اللتم مسلم وندمون كسوس كان بلا ياكرف من قال لا يتغنانيو يهم جربا ستو زر بلو مهيد يهم جربا مستت أي فكر اللاتهم كسوس كان بلالو كولتم دمو بلاتنا مرتمنا السلام عليكم بلو بسلامتا ያንን ሀጅሩን የሚሰብር ሰው ነው አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም وعن عبد الله بن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال لا يحل للمؤمن أن يهجر أخاه فوق 3 أيام من مسلم مؤمن وندمون كسوس كان بلاي لزقاونا لا كرفا يقبام على النبي صلى الله عليه وسلم وعن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال لا يكون لمسلم أن يهجر مسلما فوق 3 فإذا لقيه سلم عليه 3 مرار كل ذلك لا يرد عليه فقد باء بإثمه حديث حسن أخرجه أبو داود وغيره بإسناد حسن من الناتج عائشة بزقب الجمهور رسول الله صلى الله عليه وسلم قالوا لما أن مسلم ወንድሙን ከሶስት ቀን በላይ ሊያከርፈው አይገባም ሲያገኘው السلام عليكم እያለው እስከ 3 ጊዜ ከዘጋውና እንቢ ካለው ወንጀሉን እሱ ነው የሚሸከመው እንቢተኛ አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እነዚህና የመሳሰሉትን ሐዲሶች ይህን ነገር ይጠቁሙናል ማለት ነው ከዚህም የበለጠ ጠንከር ያሉ صحيح هنا حديثك قالوا من قالوا عن أبي الخراش الأسلمي رضي الله عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول من هجر أخاه سنة فهو كسفك دمه الحديث صحيح أخرجه البخاري في الأدب المفرد وأبو داود وأحمد والحاكم نعم قالوا رسول عليه الصلاة والسلام عند مسلم وندمون لامت يهال يكون رفع كاراقباب دمون اندافس سونو يميقطر على رسول عليه الصلاة والسلام እንግዲህ ሀጅር ማድረግ አስሉ ይህ ነው በዚህ አይነት መልኩ አስሉ ይመሰረታል ክልክል መሆኑ ይታወቃል ማለት ነው ብዙ መረጃዎችን ማምጣት ይቻላል ሼክ ይህን በአብዛኛው በተፍሲል ሰፋ አድርገው አስገብተውታል ነገር ግን ያው ከጊዜው መጥረት አንፃር የተወሰኑ ነገሮች እየጠቆምኩ ብቻ ነው ማልፈው ሌላው الهجر المشروع ነው هجر أصله ممنوع سنل
ሀጅር ማድረግ ፍጹም አይቻልም ሀጅር ያደረገ ሁሉ ጥፋተኛ ነው ብሎ መደምደም አይደለም ሀጅር መሽሩዕ ነው ስለዚህ ሀጅር ምንድነው ዒባዳ ነው ዒባዳ እስከሆነ ጊዜ ድረስ ደግሞ መሟላት ያለበት መስፈርት መሟላት አለበት ስላስጠላው አንድን ሰውን ሀጅር ማድረግ አይችልም ደስ ስላለው ከሱ ጋር መቀራረብ አይችልም ማለት ነው ምክንያቱም ሀጅር የሚባለው ነገር አስሉ ክልክል ነው ስንል ይህ ራሱ ሸሪዓ ነው ከዛ በኋላ መሽሩዕ የሆነ በሸሪዓ የተፈቀደ የማክረፍና የመቆራረጥ ሂደት አለ ከተባለ ያ ደግሞ ሸሪዓውን ጠብቆ መሄድ ነው የሚቻለው ሀዋና ስሜት ከገባበት ወንጀል ነው የሚሆነው ስለዚህ ምን አሉ ويستثنى من ذلك ከዚህ የምንነጥለው ምንድነው ሀጅሩ من له سلطة مادية أو معنوية በቀጥታም ይሁን በተዘዋዋሪ ማለት ነው በተጨባጭ ይሁን በአካል ማለት ነው ወይም ደግሞ በስውር ስልጣን ያለው ሰው ከዚህ ሀጅር ሊነጠል ይችላል إن دعت الحاجة الشرعية لذلك شرعዊ ሂጅራ ሀጅር ማድረጉ ካስፈለገና ወሳኝ ከሆነ ይላል وكذلك እንደዚሁም تأديب من يظهر المنكرات حتى يتوب منها እንዲሁም ሙንከርን ወንጀልን ይፋ የሚያወጣ በግልጽ የሚሰራ ሰው ከዛ ተውበት እንዲያደርግ ማክረፍ ይቻላል ስልጣንና ኃይል ላለው ሰው ودعاة البدع والأهواء يجوز هجرهم على التأبيد የስሜትና የቢድዓ ተጣሪ የሆኑ ሰዎች ሁሉ እስከ መጨረሻው ማክረፍ ይቻላል ይላል وهذه استثناءات እነዚህ ነጠላዎች ከየት መጡ ከተባለ تشهد لها السنة الصحيحة ትክክለኛ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና ለነዚህ መረጃዎች እነዚህ ነገሮች ይጠቁሙናል وتطبيق السلف لذلك سلفوች ይህን ተግባራዊ በማድረጋቸው የተነሳ ማለት والنوع الأول يكون ممن له سلطة مادية وتتباج سلطة ያለው የሚባለው እንደ ባል አይነት فقد حصل هذا من النبي صلى الله عليه وسلم حيث هجر بعض نسائه شهرا ተጨባጭ ስልጣን ያለው እንደ ባል አይነት በሚስቱ ላይ በቤተሰቡ ላይ ያስተዳደረው ስልጣን አለ እንደዚህ አይነት ስልጣን ያለው ሰው ለአንዳንድ ነገሮች ብሎ ሊያኮርፍ ይችላል ልክ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሚስቶቻቸውን ለአንድ ወር ያህል አክርፈዋል ይህን በተመለከተ ብዙ ሐዲሶች ሼኹ ጠቅሰዋል ግን ከዛ መሃል የተወሰነውን ብቻ አይተን እናልፋለን عن ابن عباس قال أصبحنا ونساء النبي صلى الله عليه وسلم يبكين عند كل امرأة منهن أهلها فخرجت إلى المسجد فإذا هو ملآن من الناس فجاء عمر بن الخطاب فصعد إلى النبي صلى الله عليه وسلم وهو في غرفة له فسلم لم يجبه أحد ثم سلم فلم يجبه أحد ثم سلم فلم يجبه أحد فناداه فدخل على النبي صلى الله عليه وسلم فقال أطلقت نساءك فقال لا ولكن آليت منهن شهرا فمكث 29 ثم دخل على نسائه النبي عليه الصلاة والسلام من إلى عبد الله بن عباس عندك زي سيناقات وات النبي عليه الصلاة والسلام مستوج ቤቶቻቸው ቤተሰባቸው ዘንድ ሄደው ሲያለቅሱ አገኘሁኛል ጉድ ምን ዛሬ መጣ ደሞ አልኩና መስጂድ ሄድኩኝ መስጂድ ሳይ ሞልቷል መስጂዷል ከዛ ዑመር መጣ ረዲየላሁ ዐንሁ ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጋር ሄደና እሳቸው የሆነ ክፍል ቁጭ ብለው ነበረ ሰላም አላቸው ሰላም አለይኩም ማለት መልስ የሚሰጠው የለም አሁንም አለ መልስ የሚሰጠው የለም ሶስት ጊዜ መልስ የሚሰጠው ጠፋ ከዛ ጠሩት ረሱልና አሉት ገባ ምን አላቸው ለመሆኑ ያ ረሱላህ ሚስቶቹን ፈታዋል እንዴ አላቸው ምን አሉ አይ አልፈታሁም ግን አንድ ወር ሙሉ ከነሱ ጋር አልንገናኝና ላላናገራቸው ምዬ ነበር አሉ 29 ቀን ቆዩና ከዛ ወደ ቤታቸው ተመለሱ እንግዲህ ይህ ያደረጉበት የራሳቸው ምክንያት አላቸው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ባል ሚስቱን ሀጅር ሊያደርግ ይችላል መቀጣጫ ይሆናት ዘንድ ትቀጣጣ ዘንድ ማለት ነው قال الخطابي فأما هجران الوالد والولد والزوج والزوجة ومن كان في معناهما فلا يضيق أكثر من 3 وقد هجر رسول الله صلى الله عليه وسلم نساءه شهرا
قالوا إمام الخطابي ወላጅ ልጁን ሀጅር ማድረግ ባል ሚስቱን ሀጅር ማድረግና በዚህ አይነት መልኩ በዚህ አይነት ምሳሌ የሚሄዱትን ከ3 ቀን አይ ማነስ አለበት ወይም ከ3 ቀን ማለፍ የለበትም አንልም ነው ከዛ በላይም ሊያልፍ ይችላል ግን ስራውን መስራት መቻል አለበት ጥቅም ሊኖረው ይገባል ውጤት ሊኖረው ይገባል ትክክለኛ እርምጃ መሆን አለበት ነው ሌላው ደግሞ ኢማምና ሙጣዕ ተሰሚነት ያለው ሰው እንደዚሁ ሀጅር ማድረግ ይችላል ለዚህም ሻሂዱ كعب بن مالك رضي الله عنه يتنقروا رجم حديث لاينه من على رسول عليه الصلاة والسلام إن صوستاتشن من نمسو اندا ينقرن كلكلو من كعب بن مالك مرارة بن الربيع الناهلال بن أمية الواقفي رضي الله عنهم من بين من تخلف عنه كزازة متاع غزوة تبوك كقروت سويش مهل بتلاقي صوستاتشن من ناقر عيتشان بلو كلكلو رسول عليه الصلاة والسلام فاجتنبنا الناس سوراك انششنات وتغيروا لنا ባህሪያቸውን ሁሉ ቀየሩብን ዘጉን ማለት حتى تنكرت لي الارض ምድር እስኪ ጠባኝ ድረስ ያለሁበት ምድር እስኪ ጠፋኝ ድረስ የማላቀው አገር ገባሁ የሚል ስሜት ውስጥ እስኪፈጠር ድረስ ሆንኩኛል فما هي التي اعرف የማቀው መሬት አልሆነብኝም የማቀው አገር አልሆነም ማለት فلبثنا على ذلك 50 ليله 50 ቀን እርምጃ ተወስዶብን ቁጭ አልናል فاما صاحبايا ሁለቱ ጓደኞቼማ فاستكانا وقعدا في بيوتهما يبكيان ሁለቶቹ ማን ሙራራ ብን ረቢዕ እና ሂላል ብን ኡመይህ الواقفي رضي الله عنه እርምጃው ተወስዶባቸው መቋቋም ስላልቻሉ እቤታቸው ቁጭ ብለው ማልቀስን ብቻ ነው የተያዙት አለ واما انا ግን فكنت اشب القوم اجلدهم ከሁሉም የበለጠ ወጣትና ከሶስቱ እኔ ወጣትና ጠንካራ ስለነበርኩኝ እሄድ ነበር فكنت اخرج فاشهد الصلاه مع المسلمين صلاه الجماعه ابر يسجد نبر واطوف في الاسواق በየገበያው ዞር ነበር ولم يكلمني احد ከዚህም ጋር ዞር ብሎ የሚያየኝ አይደለም የሚያናገረኝ ሰው አይደለም ዞር ብሎ የሚያየኝ ሰው አልነበረም ማለት وآتي رسول الله صلى الله عليه وسلم فأسلم عليه وهو في مجلسه بعد الصلاة صلاة تسجد ካለቀ በኋላ ቁጭ ብለው ባሉበት ቦታ ላይ መጥቼ السلام عليكم እላቸዋለሁ فأقول في نفسي بنفسي واستلالهني لراسي هل حرك شفتيه برد السلام علي أم لا ለመሆኑ ሰላምታን ለመስጠት ከንፈራቸውን አንቀሳቅሰዋል ወይስ እያልኩኝ አይ ነበር አለ ثم أصلي قريبا منه ከዛ ጠጋብዬ ከሳቸው ጠጋብዬ ሚታየኝ ቅድር አካባቢ ሆኜ እሰግዳለሁ አለ فأسارقه النظر በቆራጣቸው ነበር فإذا أقبلت على صلاتي أقبل علي ወደ ስግደቴ ስመጣ ስሰግድ ዞሮ ያዩኛል وإذا التفت نحوه أعرض عني ዞር ይላሉ حتى إذا طال علي ذلك من جفوة الناس ሰው ዘግቶኝ ሰው አርቆኝ ጊዜው ረዘመብኝና በቃ በጣም ደረጃው እየባሰብኝ ሲመጣ مشيت حتى تسورت جدار حائط أبي قتادة يا أبي قتادة أطر لا يوتهن يالكس بي وهو ابن عمي وأحب الناس إلي يقوتي لجنو بتعامم يمودهم سونه السم يودن يالال فسلمت عليه فوالله ما رد علي السلام السلام عليكم سلام والله ما سلستني ماله طاعة لأمر الله ورسوله ذلك ان ديار الله يدبرون سو هجر ያደርጋል ገንዘብ የሚሰጠውን يفلقه حزبي مبتدع محترق بهون يعني من ይላል አባቴ ነው ሚስቴ ናት ልጄ ነው ወንድሜ ሊሆን ይችላል እህቴና ጥቅም አለው ሀብታም ከሆነ ገንዘብ ካለው ሚግባባ ከሆነ የሆነ ጥቅም የሚጠቅመው ከሆነ لا يفسر شوف ولكن انظر الصحابه كيف كانوا خلاص هجر وساني ከተወሰደ وساني ምን ያደርጋሉ السلام عليكم سلام والله من سلطني ማለት በጣም እንወደዳለን حب الله ورسوله مقدم يا الله ان ملكتنيا وديتا ቅድሚያ የሚሰጠው ነውና فقلت يا أبا قتادة أنشدك بالله أسألك بالله تأيك على أبا قتادة هل تعلمني أحب الله ورسوله الله أن ملكتين عند مودتك على هذا الانديال فسكت ملسا ستني مال فعدت له فنشدته أهنا متاه لما كنت فسكت فعدت إليه فنشدته أهنا متريس إذا فقال الله ورسوله أعلم الله أن ملكتين يقول هناك الله لنا ففاضت عيناي وتوليت حتى تسورت الجدار عيني እንባ ነባና አለ አለቀስኩና በጣም ተሰምቶኝ አለቀስኩና ተመልሼ ባጥሩ ተንጠልጥዬ ወጣሁ አለ እዚህ ቦታ ላይ ደሊሉ ምንድነው ነው وفيها مما يدل على ذلك ይሄን የሚጠቁመው ምንድነው الامام مطاعنا امام መሪ የሆነ ተሰሚነት ያለው ሀጅር ቢያደርግ ህብረተሰቡን ሀጅር አድርጉት ቢል
عندما يتشال يتقوم من المسجد وتعالى حتى إذا مضت 40 على ليلة من 50 كأربع كهمسة وكان 4 كان سيالف سيد 4 كان ألفنا على كأربع كان بهلا إذا رسول الله يأتيني يا نبي عليه الصلاة والسلام ما يكتني ودني متعال فقال إن رسول الله صلى الله عليه وسلم يأمرك أن تعتزل امرأتك رسول عليه الصلاة والسلام من مرام تطال من مرانه كميسته راك بله من مرا استغفر الله له تأزازنا فقلت أطلقها أم ماذا أفعل لفتات اندي واسم الله درك قال لا بل اعتزلها ولا تقربها راقات اندات تقنانيات وأرسل إلى صاحبايا مثل ذلك رسولهم ودولتو قدنيوچه ود مرارانا إلى زند تمساسايت زاستلاكال فقلت لامرأتي لمستي القاتل الحقي بأهلك بثبوتش قاهيجي فتكوني عندهم حتى يقضي الله في هذا الأمر بزي قد لا الله والثاني اسكامت أدرس يا الله والثاني اسكامت أدرس كجال قال كعب من على فجاءت امرأة هلال بن أمية رسول الله صلى الله عليه وسلم هلال بن أمية مس رسول زند متاجنا من يا رسول الله إن هلال بن أمية شيخ ضائع ليس له خادم فهل تكره أن أخدمه يا رسول الله بطعام يا رجسون يخدمه سوي الله سلزي بذني بخدمه كري يطلعوا اندي على الجاجو قال لا ولكن لا يقربك يقول اندي يتقاشال اندي يقناجش قالت إنه والله ما به حركة إلى شيء من ما ينت سميت يلهم من ما ينت نقر أسفل لقوم أينافقهم والله ما زال يبكي منذ كان من أمره ما كان إلى يومه هذا فالزايار من جاكته والسربت كان جمر اسكزاري كمال كسل توقده إن كان سميت لي ويكرناج فقال لي بعض أهلي ين عندنا سويش سمونا بيسويش من علينا عندنا شو لو استأذنت رسول الله في امرأتك بمثله قد إلي رسول بالتسفك كدس كما أذن لامرأة هلال بن أمية أن تخدمه لهلال مثل أن بتخدمه وأن تفكروا له تقول رسول صلى الله عليه وسلم لأن أنت بتسفك يسألوني أنا فقلت لا والله لا أستأذن فيها رسول الله وما يدريني ما يقول رسول الله صلى الله عليه وسلم إذا استأذنته فيها وأنا رجل شاب أنا إن جاء والله على أسفك دمان على طيب أنا اليوم وطات هوني بس فكراتهم من دمينون منك اللهني سلزي على طيقم بلو على قال ابن القيم بتملكته منالو وفيه دليل على هجران الإمام والعالم والمطاع لمن فعل ما يستوجب العتب ويكون هجرانه دواء له بحيث لا يضعف عن حصول الشفاء به ولا يزيد في الكمية والكيفية عليه فيهلكه إذ المراد تأديبه لا إتلافه زاد المعاد لا ينبه إلى ابن القيم وفيه بزي حديث مرة جانوال إمام هنا مري هنا عالم هنا سو تازاج هنا سو ناس وكسن سرا يسران سويه هاجر مدرك مشروع عندنا النال أنت طالب العلم هنا أنت من ميريلا من ما تربى هنا أي تأديب لما استطنوا بله ميبلتهن بقول لهم نقول لي بلته ميشلون هاجر بالتارك فائدة له لتأديب سرعات ما سياس تشلال له أتشله سرعات ما سياز ያለበት ማናው ነው ያ ስልጣን ያለው ከበላይ ተሰሚነት ያለው ተጽዕኖ ማሳደር የሚችለው አለ ويكون هجرانه دواء له ዝም ብሎ አይደለም ሀጅር የሚደረገው ስለደበረ ያ ነገር ስላደረገ አይደለም እሱን ማክሮፉም ለሱ መድኃኒት መሆን አለበት መድኃኒትነቱን ማወቅ አለበት بحيث لا يضعف عن حصول الشفاء به በዚህ ማለት በዚህ ነገር በሀጅሩ መድኃኒትነቱ ላይ ጎልበት ነው ላይ ዳከም ነው يعني ተገቢው እርምጃ ለና ተስማሚ ሊሆንለት ነው ሁኔታውንም የከይፊያ ሀጅሩንም ሁኔታ እንዲሁም ደግሞ መጠኑን አጉል ላይ ጨምር ነው ሰውየውን ያጠፋዋልና إذ المراد تأديبه لا إتلافه የሚፈልገው ምንድነው ሀጅር ስታረጋ አንድ ሰው ስርዓት ማስያዝ ከተሰበበት ቀጥታ ምንድነው እሱን ማስተካከል እንጂ ማጥፋት አይደለም የሀጅሩ ሁኔታ ይለያያል ሀጅር አደረክ ማለት እስከ መጨረሻው ሰላምታን ሁሉ ትዘጋለህ ታቋርጣለህ ማለት አይደለም መጠን አለ እስከ ሰላምታ እስከ ማቆም የሚደረስበት ሂደት አለ አንዳንድ ሀጅሮች አለ በያ ጉዳይ ለምን ማታነገረውም ከሰላምታ ውጪ በቃ ሌላ ውስጥ አታልፍም ከሚያው ይሄ ነው ከይፍያው ማለት ነው እንደ ሁኔታው እንደ መጠኑ ሰውዬ በምንድነው የሚቀጣው አንተ ገንዘብ የምትረዳው ከሆነ ሰላም ማለትና አላካለ ማለት የበለጠ ገንዘቡ ማቋረጥ ለሱ የሚጎዳው ከሆነ ገንዘቡን ታቆምበታል حتى يتأدب
كيفية ይለያያል በምን አይነት መልኩና ከሚያው መጠኑም ይለያያል የሚፈልገው ማጥፋት ሳይሆን ሰውየው እንዲጠፋ ከኢስላም እንዲወጣ ከወንጀል አልፎ ቢድዓ ገብቶ ከቢድዓ አልፎ ኩፍር ውስጥ እንዲገባ ለማድረግ ሳይሆን የሚፈልገው ምንድነው ማስተካከል ስርዓት ማስያዝ ነው እንዲመለስ ወደ እውነቱ ወደ ሐቁ እንዲመለስ ነው አለመለስም ብሎ የጠመመ ከሆነ خلاص ለመቆራረጥ ሌላ ነገር አለ ደግሞ እሱም ሌላ የሀጅር አይነት ነው የመቆራረጥና ፍጹም ለማገናኘት لانه لا يرجى برؤه ይሻላል ጤነኛ ይሆናል ተብሎ ስለማይጠበቅ ማለት ነው إذ المراد تأديبه ولا لا إتلافه إلى ابن القيم رحمه الله تعالى ويكون من الأب أبات من دزيه هجر ما درج يشلا كما فعل عبد الله بن عمر رضي الله عنهما مع بعض أبنائه كان دان رجوت كان درج عبد الله بن عمر من هذا الرجل مجاهد زجوت له عن عبد الله بن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال لا يمنعن رجل أهله أن يأتوا المساجد رسول عليه الصلاة والسلام قالوا من يوم أبا ورا مستو مسجد متأهد الله بتر أي كالكلات قالوا النبي صلى الله عليه وسلم يمي لو تنقل فقال ابن لعبد الله بن عمر لعبد الله بن عمر عندنا ولج من هذا فإنا نمنعهن والله إن كالكلات تعلمنا لما رأى من الفتنة حقيقة لكن ناتاችን عائشة رضي الله عنها እንደምትለው ሴቶች ዛሬ ያመጡትን ነገር ባይሉ ኑሮ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ይከለክሉ ነበር لانها ترى سلام يلم خاصة في هذا الزمن او كانوا تمرنان يالو ابزانيا فتنة فطاريነት መስጂድ ትሄዳለች الله اللي تفرا ايمانا ጨምራ ሳይሆን ለምትመጣው بل ماذا تفعل ايمانን ማጥፈታ የሰውንም ኢማን አጥፍታ ፊትና ውስጥ ገብታ ሌላውንም ፈተና ለምትመለስ الظاهر لجوهن هلو بلا ايتون والله انك لكلاتشو لنسيل فقال عبد الله بن عمر احدثك عن رسول الله وتقول هذا انا رسول بلالي يالكو انت اندزيت لله قال فما كلمه عبد الله حتى مات اباتي يولجون على الناقرم اباتي يولجون على الناقرم اسكمتي اسكي مود درس وهكذا عبد الله بن عمر هنا عندنا لجن تو እንደዚህ በይ እንደ ሚመታው አይነት አድርጋ አትወርውር ድንጋይ ያለው እንባል ረሱል ከልክለዋል ያለ ሁለተኛ ዳግም ሲወረውር አየውና ዘጋው በዚህ አይነት መልኩ እንደዚህ አይነት እርምጃ ይወሰዳል ማለት ነው واما هجرة دعاة البدعة የቢድዓ ተጣሪዎችንና ሀጅር ማድረግማ ይላል فقد دلت السنة الفعلية على مشروعيته تكباراوي سنة مشروع مهون تقومون الليلة وورد عن كثير من السلف كسلف وجنا كالنسبوها على يمتود يا أهل البدع أننا سنة يميك أنا كانون يميك قفتوا سوچن هجر ما ذكر ترقاقتال فقد أمر عمر بن الخطاب رضي الله عنه بهجر صبيغ بن عسل الذي كان يسأل عن مشكلات القرآن سلا القرآن مشكل يهونو نغروچن مشكلات القرآن سلا القرآن لا مشكل يهونو نغروچن الشام يهونو نغروچن يطيق ينبرون صبيغا عمر هجر يدرج يازو من على عن نافع مولى عبد الله بن عمر نافع يا عبد الله بن عمر باريا من الان ان صبيغا العراقي العراق سو يهونو صبيغ قال جعل يسأل عن اشياء من القرآن في اجناد المسلمين المسلموች መሃል መጥቶ ስለ ቁርአን አንዳንድ ነገሮችን ይጠይቅ ነበር አለ حتى قدم مصر متى فبعث به عمرو بن العاص إلى عمر بن الخطاب رضي الله عنه عمرو بن العاص عمر قاهد بلولا كواله فلما أتاه الرسول بالكتاب دبداب بيزولاك لك ملك تنياو دبداب بيونيزو عمر قاسي متى فقرأه عمر فقال أين الرجل هيت على سويه ولمهونه اندي تقول يتطاف الله تعالى فقال في الرحل لا وزاق قال وين كمان قرنيش قنال فقال عمر أبصر أن يكون قد ذهب فتصيبك مني به العقوبة الموجعة هير تولو بلال هير فلك هيدو كونا ويا ولا هلكهم على ملك تنيا هير تولو أمطال لنيا له فأتاه به إزوت متى فقال عمر تسأل محدثة حديث نقر تطيق الله اندياله بدعة تطيق الله يا لله نقر يا متى فتنات فترة الله له فأرسل عمر إلى رطائب من جريد فضربه بها حتى ترك ظهره وبره ثم تركه حتى برأ
حتى ترك ظهره وبره إلى من إلان أمنسانا أمتنا بدلاو قرفوا قرفوا الناس ثم تركه تو حتى برأ اسكشاله ثم عاد له قري سيقرفوا راسون ستودك أهنم سيقرفوا لك سينك أهنم قرفوا فدعا به ليعود له أستر أهنم لقرفوا فقال صبيغ من عليه إن كنت تريد قتلي فاقتلني قتلا جميلا مقلل كفلك أسامره قد لنيانا وإن كنت تريد أن تداويني فقد والله برئت يعني هكا منا وكونا تساكت الله هلا بشتاء عند الشالين كفلك تشلونيا مقلل كفلك كده ما أسامره قد لنيانا فأذن له إلى أرضه بل ودع عراق تمنساله وكتب إلى أبي موسى الأشعري وإلى أبي موسى الأشعري دبداب بلا كمن ألا يجالسه أحد من المسلمين من نمسو كمسلموت كالسقاء انداي كمت فاشتد ذلك على الرجل سويه بتقام قرا دباو بتقام تنقو شوف እንደዚህ አይነት ሀጀር دعاة البدع ላይ አለ ማለት ነው